بس که بگوید چون زردوشت در رسیویشت چون زربان پادشاه برومند چون سپندار مت زمین و از پیوند چون رودی نادار و از همبار چون زمستان خرم چون بهار بوی چون موش ابایشنی چون زر روار چون رم کتاب چون اوهمد خدا به دامان خوش انافی دید اشما ایدون با چون ماه و خورشید و آب و آذور و می و مورد و مشک و جاسمین و گل و مردنگو کدک خدای را کنید را 1000 سال بندگی باد 1000 سال زندگی باد اباد بندگانی خوش مستی کنه خوارشی پاک می خوش سپرهمی بوبو ابا زن شوی خوش نیوشا نری اهلو فرزین داره که ایران دارد نام خواهد دشمن و زناد دودک افروزاد که ایران دارد Le Dracht Assourique est un texte en part, transmis par des manuscrits parsiques. Il s'agit d'une dispute entre une chèvre et l'arbre assyrien, qui est en fait un palmier dattier. Ce texte est versifié et est appelé par l'auteur Srod. D'abord, le palmier dit « Ô chèvre, je te suis supérieur en beaucoup de points. Dans toute cette terre de Juanira, je suis un arbre tel qu'il n'y en a pas de pareil à moi. » Puis il commence à énumérer ses vertus et ses qualités. Quand l'arbre assyrien a terminé, la chèvre irritée hoche la tête et elle réplique « Toi, tu te disputes avec moi, tu te bats contre moi, ô arbre sans intelligence ni utilité. Mais si j'énumère mes propres qualités et bienfaits, tu seras rempli de honte. » Elle se met alors à réciter une longue liste et finalement la chèvre, toute fière, s'en va victorieuse. Voici quelques fragments récités par Ator Ashkan Khosrow. درخت روست است تر و شهر اسوری بونش کوشک است سرش است تر برگش نیماند برش ماند انگور شیرین بار آورد مردمان رسنا هم درخت بلند ادبوز و هم میبردی از تو ابردر هم پدوز گنکخی اون پدخوانی را زمین درختم نست همتن چه شاه از من خورد کانو آورم باز جوازم از من کاره که گوبن جو ادبرینز رسن از من کرن که تو پای بنن چوب از من کرن که تو گریب مازن مخ از من کرن که تو سرمیگو ناگزن تابستان آسایگ هم در سر شهریاران آشیان هم مورویزگان سایک کاردگان کاش آن وقت بود درخت اسوری بوزم پسخ کرد سرم فراز شد
he od vadchrad abesud drachta. Abezagdin mazdeshnan چه چاشت باور ارمست جد از من که بود هم یشتن نشاید کست چه جیب از من کرند اندر یزش یزدان کمر از من کرند که از رایند بد مروارد انگوشتبان خسروگان شاه همپیرزان مشکم کرند آبدان دشت و بیابان دفتر و پریخشر ابر من نویسند زه از من کرند که بنین ابردرون ور از من کرند نخشک بوز پشمین که آزادان و بزرگان ابردوشت دارند سکوز از من کرند که بنین زنان که رسته بود اسفندیار ابر بنشیم کوستی از من کرند هوم سپد فدان او تشکنک شاهوار پیموزان و زرگان کف و کف شوم و زورگ کشور بود پیشبرک از من کرند اوجو هورمی که خوارد شهریار کوفیار اود آزاد اگون بید ابردر از تو درخت اسوری چنگ ادوین ادکنار اد بربیر اد تنبور هماد زنه پدمن سراین اگون بید ابردر هم از تو درخت اسوری اینم زرین سخن که من و تو واخت چون که پیش خود و راز مروارید افشانه کوفان چرک شوم اوهوبوی کوفان گیاه تروک خوارم از خانی سرد آب تو پوست ادر کو جولاهگان میخ بوز پیروزی شد خورما اندرها ستو À la mémoire de Vazovnik. Dans Oyadgol Vazovnik, qui est un texte en farsi sur les discours ontologiques de Bozogmen Bortagan, le grand vizir de Khosrow Anushirvan, le souverain sassanide le plus adulé de cette période, l'auteur aborde la question du destin sous forme d'interrogation. Ce qui arrive à l'homme est-il le fait du hasard ou bien de l'action? Le hasard et l'action sont liés de même que le corps et l'esprit, car le corps séparé de l'esprit est comme une carcasse sans vie, et l'esprit séparé du corps est comme un vent impalpable. Réunis, ils sont tout-puissants et grandement bénéfiques. Mehran et Mer vont réciter ce court dialogue, puis Ardeshir lira la traduction en farsi du Chandali de Ferdowsi. تیسی و مردمان رسد به بختان و به قیافت کنیشن وقت بود گلیشت آگلین اومنان چونتن بود گیان چتن جود از گیان کاربودی است ای اگار بود گیان جود استن وادی است ای اگریف دار بود یا آگلین گلیخت استر عزومند بود